جڏھن بھی پیار ڏنئي دل سان نہ ڏنئي ہميشہ ڏيکا وارو ڏنئي سب کچھ سمجھدو آ عصمت اللہ کاندھڑو پر پوئے بھی سدائیں تو سا سچو رہو آ ائیں دل سا تو کھے پیار ڈیندو رہو آ نکر ناز حسن تے ایو حسن جوانی زندگی بھر نائے ہلندو مو جڑو دل سا چاہندڑ متا نہ ملئی ہاں متا نہ ملئی سائی گال ہی نہ ہے